اسلام عليڪم منهنجي چينل نسرين ناز آفيشل کي سبسڪرائب ڪيو منهنجي وڊيو کي لائيڪ ۽ شيئر ڪيو. اي امان شڪر جو تون آئين ويل ۾ پئجي وئي آهيان نه کاڌو صحيح ملي نه آرام نڀاڳي اهڙي ورتي اٿم چوڪ چنڊي خدا پڄيس ڪو مونکي ڪهڙي خبر. امان وري ڪيائين ڇا ڪو زيان ويان گهر ۾. اهڙو تهڙو سڄو ڏينهن ستي پئي هوندي آهي نه، ڄاڻي ٻجهي اهي گلاس کڻي هيٺ اڇلي ٿي. پوء چئي ٿي امان ٽٽي پيا. چوانس ٿي امان مون کي چانهه ڍڪ ٺاهي ڏي. کير پاڻ پي ٿي وڃي، چئي کير ڦٽي ويو، چانهه هي لوڏيندي ٿي اچي، ڪاري چانهه کڻي چئي اها چانهه پي. ته پوء امان اسٽيل جا گلاس وٺي ڏيس نه، هن کي شيشي جي گلاسن ۾ ڇا جي لاء ٿي پيارين؟ آئون ته چوان ٿي ته اهي اسٽيل جا هڻانس منهن ۾. سڄو ڏينهن ستي پئي آهي. ڇوري کي ته اهڙو ڪري ڇڏيو اٿس، صفا رن مڄون ٿي ويو آهي. توکي ته مان پهريان ئي چيو هو امان ته ايترو مٿي تي نه چاڙهيس نه چاڙهيس پر تون اچين ٿي ته بس ساٿ ڪري وي تنهنجو هن گهر ۾ ڪو ڪم نه وڃي پرڻيل آهيان پنهنجي گهر نڪر. آئون ته خيال ڪيان پئي نه چوان پئي ته تو وانگر جي تون منهنجي سهڻي سدوري ڌيء هي به ڪا منهنجي ائين ئي هوندي پر مون کي ڪهڙي خبر هن نڀاڳ جي تون ته گهر جو ڪم توکان ته سس ڪم ٻم ڪانه ٿي وٺي نه. نه من اهڙو اهڙو مان اشر ڪندي آهيانس مون کي ڪم جي لاء چوندي آهي تنهن لال ڦيراٽيون کارائيندي نه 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 ڪر پنهنجو آرام ڪندي ڪر آرام ڪندي ڪر هن ڏائڻ واري سڄو ڏينهن اها وري مون کي آرام ڪرڻ نٿي ڏي. ڪرائيندي ڪريس امان ڪم هن کان. ها اهڙو ڪم وٺنديسانس اها اچي پئي ٽلندي پئي اچي. ڪيو ڪيو گلائون منهنجي بلا کي دانهن اٿو. اڙي باهه لڳئي ڪهڙيون تنهنجون گلائون ڏسين ٿي. هي ڏسي ٿي ڪيڏو به قرب ڪيانس ڪيڏو هي ڏس وات چٻاڙي پئي نه ڪجهه کائي سڄو ڏينهن چري سڄو ڏينهن سڄو نه جي مان ڪجهه کاوان ٿي ته توهان جي گهران ٿي کاوان ڇا منهنجي مڙس جي ڪمائي آ او مڙس جي مڙس ڪنهن جو پٽ هن جو ڀاء منهنجو اڃا هاڻي پرڻجي آئي آهيان وري وارثي تنهنجي. ۽ ڳالهه ته ٻڌ توکي پرڻايو آ نه ته پوء تون وري اچين ٿي ڏهه ڏينهن رهين ٿي رهندو پنهنجي ماء کي مشرائين ٿي وڃين. ڇو نه رهي منهنجي ڌيء آ ڇو نه رهي بس هاڻي توکي وٺي آيس ته منهنجي ڌيء وئي منهنجي. ها ڇو نه ٽپي بس انهي لاء ته هن کي پرڻايو هو ته تون اڪيلي هٿ ٿيندينء. نه لائيندي ڪر هٿ نه لائيندي ڪر منهنجي ڌيء کي نه امان صدقو وڃان ناٽڪ منهنجي شروع ڌيء کي ٿي ويا. ناٽڪ شروع ٿي ويا هل آئون وڃي ماڻهي وٽ هي ڀرسان به مروٽ ڏئي وئي. مروٽ ڏنس باهه لڳي هيڏانهن اچ هاڻي منهنجو ٻار ڏس. باهه لڳي اڙي منهنجي ٻار. منهنجي ڌيء کي ماري اڙي مائي اچي اڄ ته اڄ تنهنجو پٽ اچي يا هيء رهندي يا تون يا مان. اڙي تون نڪر. اسان ٻئي هتي رهنداسين تون وڃ. الائي ڪيئن اچي رڳي مان ڪا اهڙي تهڙي آهيان ڇا يا مان ائين فريء ۾ آئي هن آهيان ڇا. کان سٺو هو ڪنهن ڪتيء کان پاڻايان ها ڇوري کي. هن نڀاڳيء مان ته جان سي اسان جو گهر آ. ها شو توهان جو گهر آ؟ پڻهين ٺهرايو آهي ڇا هي گهر؟ نه منهنجي مڙس جو گهر آ، مان هن گهر جي نونهن آن. تون نونهن آن، هيء هن گهر جي وارثياڻي آ. هئي هئي. ڇا جي هئي؟ الا حياتي ڏيس، معنيٰ اهو رٿي ويٺي اٿئي امان ٻڌي، توکي هئي ڪيائين، تون آهين اڃا امان ڏٺئي. ها ناٽڪ اها ته ڪيو هچا هچا. ڪيو ناٽڪ، ناٽڪن جي ڪري ته مشهور آ ٻئي ماء ڌيئر. مان مان مون کي نڌڻ ڪيو ڇا؟ ڦٽي اسان جي ڦٽي اسان جي جو تو هچا کي وٺي آياسين. اچي اچي اڄ مون کي ماريو اڄ مون کي ماريو اٿئي. مان در مان چپ ڪر مان در مان رڳو وڃان ته ٽپي آيو مون کي چئي ٿي اچي وئين وري مون کي وري چيائين. وري ۽ تو منهنجي ڌيء کي وري چيو هر هر ايندي منهنجي ڌيء هر هر ايندي. ها ها اچي شو بسم الله تون ڪري وڃي ڇڏي. ويهي رهيس نه گهر. ڇو وڃانس جو پنهنجو ڇو؟ گهر پنهنجي گهر. جڏهن کان مان آئي آهيان مون کي پرائيويسي نٿيون ڏين ته ڪو مان مڙس سان به لفظ رومانس جا ڳالهايان بس ويٺيون آهن ائين تارا پٽيون ننڊ به نٿيون ڪن. هل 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 اهو ڇوڪرو روئي ٿو اهو اسان ئي پاڻ وٽ سنڀالينداسين هل. ها ها اچي پٽ جو ڪو خيال پيو اٿس ننڍڙو روئي پيو ڪو ٻچڙي کي کڻان نه نه ساهڻ جي عادت اٿس نه سهائي ٿي. امان پر آثار هاڻي ڀلائي ٿي ويو آهي. هي مون کي رات جو چوندي هئي امان ستسنگ کي مالش ڪر اها به ڏائڻ ڪندي هئي امان ڪپڙا به ڌوئي ڏيندي هئي هاڻي ڇا ٿيندو هاڻي ڇا ٿيندو ڇورو اچي وري اهو وٺي ايندس وٺي ايندس آئون به نوڪرياڻي ڪري ٿي هلايانس ا تون پنهنجو آرام ڪندي ڪر ڪجهه سس ڏئي ٿي کائڻ پيئڻ لاء روز کير پيئندي ڪر منهنجي امان.